اليوم أنا لحقنا نهاية المنافسة. الحمد لله اليوم الأخير كان نوعا ما لينا كان مليح شوية. الكلاسمون رانا او ميليو دو كلاسمون، مدينا واش عندنا. البنات الله يبارك والله كاينه كانت حتى الطفله تاعنا وحده مريضه، مي elle s'est donnée à fond. Les deux filles se sont données à fond. هذا هو النتيجه اللي لحقنا عليها والحمد لله. مدينا حتى ميداي في هذه لا كومبيتيسيون باسكو كانت كومبيتيسيون صعيبه بزاف، حيث واجهنا ابطال العالم كانوا هنايا كيما جون باتيست الفرونسي لي زيطاليان اوسي. مي نقولوا الحمد لله رانا نوجدوا دينا كتدريب يعني لي زوبجيكتيف تاعنا الجايين كيما لي كاليفيكاسيون لي جوز اولمبيك ان شاء الله والشامبيونات d'Arabe. C'était une expérience pour nous. Bon, on n'a pas eu un classement vraiment fort, mais ça va. C'est ma خير من les années précédentes. Inch'Allah, on fera mieux la prochaine fois. كان مستوى جد عالي وكانوا كاينين ابطال العالم ابطال اوروبا. و c'est notre première حنايا c'est notre première participation en étant les plus jeunes à l'équipe. سما احتكاك ديجا معاهم c'est déjà beaucoup pour nous. و déjà le classement اللي درناه par rapport les années précédentes c'est un exploit الحمد لله.